خطیب ہندوستان زندہ باد خطیب ہندوستان زندہ باد خطیب نوجوان زندہ باد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ دخران زندہ باد علماء اہل سنت زندہ باد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت بستی بستی قریا قریا بستی بستی قریا قریا تاج الشریع علم کا ساغر فیض کا دریا تاج الشریع تاج الشریع نعرہ تکبیر مسلک اعلی حضرت نعرہ رسالت